ناظرین، ہیں ٹائم میں بستی مسانیاں موجود ہاں تے اتھاں ہک بزرگ ہن۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ میرے ابے دا ناں ہے اللہ ݙیوایا شہری۔ اللہ ݙیوایا۔ اللہ ݙیوایا شہری۔ تساں تے انہیں دیاں تساں شاعریاں پڑھدے وے؟ شاعریاں پڑھدے۔ تساں یعنی کہ بزرگ اپݨے والد محترم دیاں شاعریاں پڑھدے ہن تے ماشاءاللہ والدین نال تاں ہر بندے کوں محبت ہے سئیں۔ تاں اے تاں ول اپݨے ہک مثالی بیٹے ہن والدین دے کہ اپݨے والد محترم دیاں اڳوں توݨی انہاں نے شاعریاں وی یاد رکھین۔ اچھا سئیں، تساں سݨاؤ کوئی اپݨے۔ اساں والد صاحب دا پہلے تہاکوں پتہ سݨیساں۔ آہا، سبحان اللہ۔ کہیں بندے نے، شخص نے پچھا، ہاں، بھئی تہاݙی جا کتھاں ہے؟ جی جی۔ تو انہیں اپݨے ابے نے ساݙے نے شعر و شاعری نال ذریعے ٻہہ کے نا، چاہ پی کے۔ جی جی۔ تے انہاں دے اے ہن عقل، دماغ ہئی، اللہ تعالیٰ ݙتا ہئی، عطا کیتا ہئی۔ جی جی۔ تو انہیں شعر بݨا تے سݨایا انہاں کوں۔ ہاں ہاں۔ کہ اتھوں چڑھ ٻہہ، لیاقت بیٹ کھڑے ہن سے۔ ہاں ہاں۔ اتھاں انہیں چار بندیاں کوں شعر سݨایا تے انہاں چاہ پلائی، چاول جا پتہ انہاں کوں ݙساون۔ جی ہاں، جی ہاں۔ او فرماون پئے، اتھوں چڑھ ٻہائے، زہر پی لائے پوائے، ہاں ہاں۔ اتھوں چا پچھائے، جی جی۔ ݙکھیں توں ویندا راہ اے، ہاں ہاں۔ اوہو گدی ہوا اے، ہاں ہاں۔ ناں ہے میݙا سخی رنگیلا، سخی ذات خدا ہے۔ خدا ہے۔ میݙے ابے کوں خان اللہ ݙیوایا سخی رنگیلا سݙیندن۔ اچھا، شعر و شاعری سخی رنگیلا۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ شاعری دے وچ سخی رنگیلا ناں ہے۔ ہاں، ناں سݙیندن اللہ ݙیوایا۔ ہاں۔ ناں میݙا سخی رنگیلا، سخی ذات خدا ہے۔ خدا ہے۔ ٻڈھا جیہا شاعر ہاں، ہاں۔ گوݙیاں دعا ہے۔ ہاں۔ جیڑھا کوئی پچھدے، ٻیٹھا منگدا دعا ہے۔ وݙی نشانی اے ݙیواں کہ ٻوٹا میݙا بھرا ہے۔ ایندا ابا سئیں ہے، ہاں، ہاں۔ او کن کول ٻوٹا ہے۔ ٻوٹا۔ وݙی نشانی اے ݙیواں، ہاں۔ ٻوٹا میݙا بھرا ہے۔ ہاں۔ موضع سلطان ارائیں دا سݙیندے۔ ہاں۔ وستی موساݨے دے وچ جا ہے، اتھائیں پیا ہے۔ ہاں۔ اے میݙے ابے دا پہلا شعر ہے، جیڑھا جا پتے دا۔ ہاں۔ اے تہاکوں چنڳے شعر ہی سݨا ݙیوں۔ ہاں، سݨا ݙیو۔ آہدے ہن، او آہدے ہن سی، اے شعر مذاقیہ شعر۔ بس سݨو مذاقیہ شعر۔ ݙاڑھی والا سݨا ݙے۔ مذاقیہ سݨا ݙے۔ آہدے، اے شاعری نہیں، مذاقی ہے۔ ٹھیک ہے۔ بھنی ٹوٹی لیندا ٹاکی ہے۔ آہا۔ نہ پھوٹی ہے، نہ پھاٹی ہے۔ کوئی شعر بݨیندا واقعی ہے۔ واقعی ہے۔ کھول اندر دی تاکی ہے۔ تاکی۔ تو اندر باجا جھاتی ہے۔ جئیں شان حضور دی سنڄاتی ہے، او سب کجھ ٻیٹھا پاتی ہے۔ پاتی ہے۔ ݙیوایا ہک ݙینہہ مر ویسے، ہاں۔ بندہ موت دی راکھی۔ بندہ کوئی شے نہیں۔ اے میں بندے دے وچ چئی ودی۔ صحیح۔ ول آہدے یا میں ودی شیطان دے وچ۔ ہاں۔ شیطان میں کیتی مر ڳیا۔ ایویں نا سئیں؟ ایویں۔ میں ذری بیمار ہے۔ جی، جی، جی۔ اے میرے وݙے بھائی صاحب۔ جی، جی، جی۔ ساݙے کولوں پچھے ہے ٻیٹھے۔ ہاں۔ جے میں ودی شیطان دے وچ۔ جی، جی۔ پھوت ودی ڄام دے وچ۔ ہاں۔ آکڑ ودی خان دے وچ۔ کئی شے نہیں وی جہان دے وچ، آکڑ نہ کر۔ ہاں۔ کئی شے نہیں وی جہان دے وچ۔ ہاں۔ سچ کھڑے قرآن دے وچ۔ قرآن دے وچ۔ ونڄ دفنیسیں قبر گستان دے وچ۔ ݙیوایا شرمسار تھیسیں، ہاں۔ جل ونڄ کھڑسیں میدان دے وچ۔ ہائے، ہائے، ہائے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اچھا جی، ول ٻیا شعر سݨاؤں تو۔ ہاں۔ آہدے ٻیٹھا ݙیہداں زمانے دا دور ہے۔ ہاں۔ ٻیٹھا ݙیہداں زمانے دا دور ہے۔ نواں شعر پیا لکھداں، کراہے چا غور ہے۔ کن ݙے سݨاہے، مچاہے نہ شور ہے۔ اتنی وݙی ݙاڑھی، اندر اچ چور ہے۔ ہاں۔ پرائے حق کھاویں، ہاں۔ نمازاں تے زور ہے۔ ہاں۔ کوئی اݨ کترے ودن، پٹورے گھٹورے، نہ سئیں دی سنڄاݨے، سامݨے کھڑ تے گورے، رب کولوں ݙر، ہوندے ہتھ ݙورے، اتھاں ڳالھ ہور اے، اتھاں ڳالھ ہور اے۔ ݙیوایا آہدے تے پلنگر تے سمدی، اتھاں قبر تے گھورے۔ میکوں ابے دا ہک چھوٹا جیہا شعر یاد ہے نا، بھئی میں اڄ بیمار تھی ڳیا نا، جی، جی، جی۔ تو اوہی بیمار تھی ڳئے، ہاں۔ ول سڄݨ یاد ہے۔ جی، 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 جی۔ اللہ تہاکوں سکھی صحت ݙیوے۔ ہاں۔ او پیا کہ جو کجھ تھئے ٻیا تھیندا پئے۔ ہاں۔ ݙکھاں وچ رگڑیندا پئے۔ ہاں۔ دوائیں دے بوتلاں پیندا پئے۔ ݙیوایا کہیں سڄݨ جھاتی نی پاتی، مویا پئے یا جیندا پئے۔ کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے۔ میݙے ابے سئیں کوں آہدن سی، ݙاڑھی مبارک رکھو۔ جی، جی۔ تے آپ فرمائے، اے فرمائے نا، ݙاڑھی والا شعر سݨ۔ جی، جی۔ ہوں جا ݙاڑھی مبارک کہنا رکھی ہے، بعد رکھایا۔ جی، جی۔ انہاں ول اپݨی شاعری پہلے بݨائی، ݙاڑھی مبارک رکھوایا نے۔ جی، جی۔ آہدے ݙاڑھی رکھ، ہاں۔ بے شک رکھ، رکھ ݙاڑھی رکھاوݨ دے طریقے۔ جی، جی۔ میں کوں مار تے خود مر ونڄ، مر ونڄن ݙوہیں فریق اے۔ ہوں لڄپال مدنی دا بݨ ونڄ، ہوندے نال رکھ پریت اے۔ ݙیوایا ول او بشک ݙیسی، واحد لا شریک اے۔ اوندا کوئی شریک۔ بہت شکریہ۔ ضائع عمر گزار ݙتی میں ساری بے عقلی وچ۔ ایکوں عاشق سوجا عباسی نے بہت پسند کیتا اے شعر۔ جی، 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 جی۔ ملاقات تھئی ابے میݙے نال۔ ہاں، ہاں۔ تو انہیں آکھیا، اے کمال ݙوہڑا بݨایا۔ جی، جی۔ اونویں تے اوندے ݙوہڑے اچھے اچھے ہن۔ ہاں، ہاں۔ آہدے ضائع عمر گزار ݙتم ساری بے عقلی وچ۔ ہاں۔ پیار کرݨ دا وعدہ کیتو، رکھی رکھے تسلی وچ۔ ہاں۔ عاشق نت نت جھاتیاں پاوے، ہاں۔ جیویں فقیر کھڑدے ول ڳلی وچ۔ ڳلی۔ ݙیوایا پچھے ونڄ جھاتی پاتو، ݙیوایا پچھے ونڄ ترس پیا، آ ہتھ گھتس نلی وچ۔ ہک نینگر ٻیا، ہک ݙوہڑا لا ݙیو، چلو۔ جی، جی۔ ہک نینگر حسن دی ݙٹھم، ہاں۔ سوہݨی بے بہا ہئی، رب گواہ ہئی۔ ہاں۔ نازاں نال ٹردی ہئی، ہاں۔ سسی دی نہ جا ہئی، عقل دی نہ ہئی۔ چن تارے شرمندہ تھیون، ہاں۔ ڳوری ڳوری بھا ہئی، میہا نگاہ ہئی۔ ہاں۔ ݙیوایا عاشق تاں ول ݙیکھݨ لڳیا، ویندی ویندی منہ لکا ہئی، شرم حیا ہئی۔ کھلا زمانے دے ایسے بیان لکھ ٻیٹھاں، نی سمجھی دنیا میں کنوں، میں نت دے پٹݨے پٹ ٻیٹھاں۔ کوئی ملݨ آوے میکوں تاں میں احمد پور دے وچ ٻیٹھاں، کوئی سڄݨ ہے یا دشمن ہے، ہر کہیں دی رکھی سک ٻیٹھاں۔ ݙیوایا کیا سمجھاوے دنیا کوں، آپ ہی گنہگار ہے۔ اے میں نی متی میں کنوں، توݨے کیتن میں چار ہے، اکھیں نال ٻیٹھا ݙیہدا ہاں رب سئیں۔ نظر سن 73 وچ انقلاب۔ جی، جی، جی۔ انہاں دے اتے انہاں لکھیا معاشرہ تے ساݙے سارا علاقہ۔ اجازت۔ ول انشاءاللہ ملاقات تھیسی۔